سندن اسان سان دشمني نه آهي. فيصلي جي ڀڃڪڙي ڪري. الجهيل ضرور آهين. صوبيدار ۾ ايتري همت ناهي. جي ڪاوڙ جا نتيجا آهن. رهزن توهان جي دشمني مراد وارن سان. منهنجي. پيل ٿئي ڇا ٿيندو. مون کي معاف ڪري ڇڏجو. توهان جي اکين جي آڏو جي مان ڪنهن ٻئي جي ٿي وڃان. السلام عليڪم حاضرين ۽ ناظرين اڄ دولاب ڊرامي جي پرومو جي باري ۾ زبردست اپڊيٽ توهان شيئر ڪندا هلون دولاب ڊرامي جو پرومو تان ڏٺو ۽ انهي ۾ تاريخ ڪون ڏني وئي ته ڪهڙي تاريخ تي ڊرامو اسٽارٽ ٿيندو ڇا هن سومر تي ٿيندو يا مٿي ۾ ڇا جي ڪري پرومو ۾ لکيل هيو ڪمنگ سن مطلب اچڻ وارو ڊرامو ايندو ڊرامو ليڪن انهي ۾ ٽائيم ٽيبل به ڪون ڏنو ويو آهي ۽ انهي کي ايڪسپلور ڪنداسين ان جي باري ۾ ريويو ڪنداسين ۽ ان جي ڪهاڻي جي باري ۾ به ٿورو توهان کي واضح ڪري ڇڏيان دوستو دولاب جو ڊرامي جو گانو يعني او ايس ٽي سانگ به بهترين زبردست ۽ ڏاڍو ڏکائيندڙ گانو آهي ۽ انهي ۾ ڏک ڀريا لفظ ڏنا ويا آهن ماشاء الله بهترين گانو آهي زهر زندگي کان به وڌيڪ بهترين گانو آهي ان ۾ مار ڌاڙ ڪافي ڏکائي وئي آهي هن ۾ جيڪو آهي ظلم قهر گهڻو ڏيکاريو ويو آهي هن ۾ فني ڪردار صفا گهٽ آهي ۽ هن ۾ جيڪو آهي سڀئي وڏا وڏا اداڪار آهن ۽ گهڻو ڪجهه مطلب هن ۾ زهر زندگي سان ملندڙ جلندڙ ڪهاڻي ڏيکاري وئي آهي ۽ تڪرار ڊرامي سان به ملندڙ جلندڙ ڪهاڻي آهي ۽ مير جو يعني عرفان شيخ جو انوکو ڪردار آهي هن ڊرامي ۾ ۽ اعظم مينگل جو به انوکو ڪردار آهي اعظم مينگل جو ڪجهه جيڪو حويلي ڊرامي سان ملندڙ ڪردار آهي ۽ ليڪن ٿورو فرق آهي جنهن سان محبت اعظم مينگل ڪري ٿو سچي محبت ڪري ٿو ليڪن اعظم مينگل جيڪو حويلي ڊرامي ۾ سچي محبت ناهي هتي ته هن شيطانيت وارو ڪردار ڪيو آهي بهرحال دولاب ڊرامي ۾ هن جي بهترين ڪهاڻي ڏني وئي آهي دوستو ٽائيم ٽيبل پرومو ۾ ڏنو ويندو آهي ليڪن هنن نه ڏنو پرومو ۾ ڊرامي ۾ ٽائيم ٽيبل هن سومر تي ته 50 پرسنٽ چانس ۽ مٿين سومر تي هلي سگهي ٿو هن سومر تي به هلي سگهي ٿو ڇا جي ڪري ان ۾ ٽائيم ٽيبل پرومو ۾ هنن ناهي ڏنو هنن هڪڙي ڳالهه جيڪو آهي اڌ ۾ اڇلي ڇڏي جيئن ماڻهو جيڪو آهي ڏسڻ وارا پريشان ٿين سوچين ته ڇو نه ڏنو ويو ٽائيم ٽيبل جي هليو ته شام جو ستين وڳي هلندو ست پندرهن تي يا ستين تي ۽ جيڪو اهڙي حساب سان يا هن سومر تي ته پڪو اچڻو آهي هن تي نه آيو ته پوء اڳئين سومر تي ڇا جي ڪري پرمو ۾ ٽائيم ٽيبل ناهي ڏنو ويو.